فما راح تحسبني خد برني وانت حاولت ترسي صوبك شنو تحسبني يا اخي شنو شو يعني؟ قذيفة بدغ تغزي بيها بدوان تقران سويس تاخا جنب معملة حقي وانا صدر الموا قذيفة أولى هات ياد يطبر أبي تمام. نها اف لقامشلو لهندري نخوشخانه که لوی دری بریندارن ایگو انجام تو باراندنا ارتشا ترکیه سر هریما سر باجارو قامشلوی لوی اوده هم که سیویلن ایگو روژا دو انجام هاتن بریندار کرن هنه. هر وها ایروجی در انجام توباراندنا ارتشا ترکیه ده لسه تاخان لآلیه تاخا هلالیکه هر وسال آلیه تاخا قدور بک لآلیه قد محمقية وقناة سويس جي بریندار هنه. وك آگاهی دست ما کس حطانا ها دک سیویل جیانا خجس دانه هر وسال 4 سیویل دن جي بریندار هنه.